سلام زخبركم تخاتلتي مربات دمص حفاش إيرترا كفل راديو سمعتين كورونا فيروس بزملكت اوانوي حبريتا من تكهلوهم نلومي كابزن كابتن نزاكبو حبريتانا بخم نمبالو انه تقربو بوغنا حجون ملأختنا كاب حامنكو حكمنا تخلخلكات عنا زبليو بمن قدي منيسترت عنا نزوها بحبريتا بملؤو امكل خالزة كوريو رحكات كحليو متنخاف نوجد رسمي سعال دخام حمام قرورو مهنت أسعى السلام زسمعك ناب حكمنا كيديو تملأختي تمالي هزب سنغابور ممرحي منقستون مخري سميات عنان سلز سمعه زآمنه أخبرو سلزة تكبره أفلبو مفيحوي وكحزالو اتهم زنعاقو كبيد واقاي حتى تلو نحنا رمات مكرو قسمنا نتقويا جميرنا يولنا بوغنا هاجراتنا تفيروس نمكوستار زختلو أزلوا أقباب يخون نزوس رؤوس قمتي نسمعتنا بمجلات مرداتنا نسف حلونا كم نسترت عنا يخون على ما ودبت عنا نمكل خالت فيروس كابزوها بمتنقاتا كاندي صريت إدكا زي محلاو صعبين سوز خبرة كان زخونة زحبريو كورونا فيروس أب آيرن 3 ساعات كتصنح سلازخل محبراوي ريحك أتنا كنحلو بتخطط علي مجلتي وهابنا له كم نحس مالت كوبرز أمثلو ترى نجارات ات فيروس ناستات 4 ساعات يتصنحيو أب كم كارتونز أمثل دما نعسرن 4 ساعات يتصنح أب زي مرت أتشايو أبز أمثل كورونا فيروس كلت 3 معلتات يتصنح كم أول زتفلالي عينت نيبامبولاتات بلاستيك كورونا ن3 معلتات كتصنح سلازخل دمايو بزعبا رحك أتكا محلاوي يخون بغتصالي إيدكا تحت زبل الممرحي زمحلالف زلام كورونا فيروس كان متشؤنت مقوتن تقلن أب حصاون بلاستيك تراموز كبربعة كسب 9 معتات كتصنح كم زخال يحبر الله أو علباتاتن أجرؤتن كسب كندي كتصنح كم زخال ستفلت يلان نزع قدمو استزرزر نبرت ككورونا فيروس نمصراي ب7 مئتاوي تحستو الكول بزلو فساس مصراي أقداسيوم صخبركم سمعتنا كورونا فيروس زير كبل بوتا كم زير تجنزبنا أمتنقع زيادة خلوط صريت كجد سنايون زخبركم سمعتنا كورونا فيروس كابتشانا نمعرب أوروبا أمريكان أفريقيا أنجزو مسملسة اتي أب هجرز وستسو قمتي زيادة أشغالي خلون كمزلو كإلاتها تيقالتهم كندا سقعت كورونا فيروس لزي أصنا أب جابان كابز كايد أولمبيك كمزي تساتف بوقعي أفليت الله كندا نزسو قمتي زوسرتو قدام المنستر جابان شينزو أبي نمجمرتا غزي وددر أولمبيك جابان نكال إغزي كساقاقري خيلي دو حرم بالوميو أستراليا بتمساسالي سبورتنياتاتا نعمتان خدالو ممرحي هيبالا كندا نزسو قمتي زوسرت كاب هيوت أتليتاتنا نلعلي زبل صناي يلم بزبل منفس منوخانو يقلص علوم على ما ودب تعنا دايركتور جنرال على ما ودب تعنا كورونا فيروس بزرع على كالتافة أب عالمي الرابح كنزلو تمالي أب جنيفا أبزهبو مقلتي حابيرون اتمقلتي اتي ناي مجمرها سب بكورونا فيروس مستتحزه اتوم قداموت 100,000 سبات بت فيروس كلكفو 67 معلتات يوسيد اللام اتوم بكلا درجه استتحزو 100,000 سبات او وشتي 11 معلتاتهم تلخيفهم كابኦም زقصلن بسالساي درجه استتحزو 100,000 سبات او وشتي 4 معلتاتهم تلخيفهم اذا زرئنا ات فيروس كسب كندي بزقلطفي لبع كم زليو بمنطر سمين امريكان اوروبان كرن كلو أبدوب أمريكا زرقح فيروس كورونا تحت مخانو أبتيز واتس مجلسي على ما ودب تعنا تجلس الله كاب هاجرات لاتين أمريكا برازيلين إكوادورين ببزحي قداس زركبولن هاجراتين إكوادور كساب حجي إسران شوعتن زيقاتاتا بموت تمنت إلى الله منقستي إكوادور أواج أوتو يتكبر الله كوقعتا ساعة حمشتة كساب مشت ساعة شوعتن فرقاني من إسقاس زفقد برازيل 46 زيقاتاتا بموسيين الله كالتشعين 340 شوعتن بكورونا السلفو زيقاتاتا اللوام إلزابادور 9 زيقاتاتا بموسيين الله نايوتو أواج أوت الله قبل علي نتأواج زي خبرو حقاو سقمتي توسد الله كساب حجي 320 شوعتن سبات بمتأحس حقي تقيدو مالوون مكسيكو 360 شوعتن زيقاتاتا قديت كورونا فيروس كوين مالو 4 سبات بموت تفلو مالو مكسيكو كساب معصاو تكالات نقد زبط احسو قمتي توسد اللام دوب أفريقيا أبدوب أفريقيا أوجد 24 ساعات 228 سبات بكورونا استلخفو ترخيبهم ازينو أطر قدياتنا 554 أليبو والله
ነዚ ዝፈጥር ዘሎ ኣብ ተገባብራ መምርሒታት ሸለልትነት ህዝቢ ከም ዘሎ ሰሙያ ጥዕና ደቡብ ኣፍሪቃ ይገልጽለዉ እዚ ቅድሚ 3 ወርሒ ካብ ቻይና ዝተበገሰ ኮሮና ቫይረስ ብመልክዕ ለበዳ ንዓለም ኣባጺሑ ሎሚ ኣብ 197 ሃገራት ኣስፋሕፊሕሎ ሎሚ መዓልቲ እቲ ቁጽሪ በቲ ቫይረስ ተለኺፎም ዘለዉ ናብ 422,945 ደይብሎ እዚ ብኣዝዩ ሓያል ናህሪ ባዛሕ ከም ዘሎ ሓባር እዩ 18,907 ሰባት ድማ ሜቶም እዚ ኣሰንባድን ኣሰቃቕን ዜና እዩ እዚ ብሰንኪ ምኽሪ ሰሙያ ጥዕና ዘይምስማዕን መጠንቀቕን ዘጋጥም እምበር እቲ ለበዳ ኮሮና ቫይረስ ቀታሊ ባህሪ ስለ ዘለዎ ይኮነን እቲ ዘገርም እቶም ዝተጠንቀቑን ምኽሪ ሰሙያ ጥዕና ዝሰምዑን 109,143 ሰባት ካብቲ መልከፍቲ ተገላጊሎም ናብ ንቡር ህይወቶም ተመሊሶም ምህለዎም እዩ ኣብታ ለበዳ ከም ዝተበገሰላ ዝተነገረላ ውሃን ቻይና ጸኒዑ ዝነበረ እገዳታት ተላዒሉ ኩሉ ናብ ንቡር ህይወት ንምምላስ ኣብ ምሽብሻብ ይርከብለዉ ከምቲ ብተደጋጋሚ ዝሕበር ዘሎ ምጭናቕ ወይ ምርባሽ ፍታሕ ኣይኮነን መምርሒ ሚኒስትሪ ጥዕና ምትግባር እዩ እቲ ቀንዲ ምኽሪ ርሕቀት ክሓሉ ክበሃል እንከሎ ካብ ዝኾነ ሰብ ክሳብ 2 ሜትሮ ተፈንተትዩ እቲ መልእኽቲ ኣብ ኣውቶቡስ ኣይኮነን ደው 2 ሜትሮ 2 ሴንቲሜትር እውን ናፃ ቦታ ንምርካብ ጸገም እዩ ስለዚ ብህይወት ንምንባር ስድራ ቤትካን ጉሩባ ብትኻን ካብ መልከፍቲ ኮሮና ቫይረስ ንምውሓስ ብእግርሃ ተጓዓዝ ብኢድካ ሰላም ኣይትበሃሃል ብምልክት ወይ ብድምፂ ሰላም በሎ እዩ እቲ ትርጉም ኣብ ሃገርና ግን ነዚ መልእኽቲ ገና ኣይተረዳእናዮን ብፍላይ ኣብ መንእሰያት ኣብ ክልቲኡ ጾታ ሰላም ዘይኮነ ተለጋጊብካ ምስዓም ኣይተረፈን ስለምንታይ ናብ ጥፍኣት ዝወስድ ሰላምታ ይጽንሓልካዩ እቲ መልእኽቲ ካብ ኣብያተ እምነት ዝግበር ምትእኽኻብ ተቆጠቢ ናይ ርሕቀት ክሓሉ መልእኽቲ ኣብዚ መራሕቲ ሃይማኖት ዝለዓለ ቦታ ክህልዎም ይግባእ ዝኾነ ዝውሰድ ስጉምቲ ንረብሓ ህዝብን ሃገርን ብዝጠቅም መንገዲ ይተግበሩ መልእኽቲ ርሕቀት ክሓሉ ኣብ ኣብያተ ጽሕፈት መምሕዳራት እንዳማይ ሎጂ ቴሌፎን ኣብ ዝኣመሰለ ትካላት ብመንጽር ተዋሂቡ ዘሎ መምርሒ ሚኒስትሪ ጥዕና ኩሉ ስርዓት ይገበረሉ እቲ መልእኽቲ ርሕቀት ክሓሉ ኣብ ትካላት ጥዕናን ህዝባዊ ኣገልግሎታት ዝህቡ ብተመሳሳሊ ጥንቁቃት ንኾኑ እቲ መልእኽቲ ምስ እንስሳታት ዘቤት ርክብ ዘለዎም ኣባላት ሕብረተሰብ ዝያዳ ኩሉ ጥንቁቃት ክኾኑ ይግብኦም ኮሮና ቫይረስ ፖሲ ይኹን ንመከላኸሊ ዝኸውን ክታበት ገና ይተረኽበሎን ኩሉ ዝሰማማዓሉ ካልኣይ ነጥቢ ጽሬት ኢድካ ምቁፅጻር እዩ እዚ ምስ ማይ ሳሙና ሳኒታይዘር ወይ ኣልኮል ምትእስሳር ዘለዎን ስነፍጥታዊ ሜላኣት ተሓጻጽባን ስለ ዝኸትል ድማ እዩ ሰሙያ ጥዕና ብመንገዲ ሚኒስትሪ ጥዕና መልእኽቲ ዝህቡና ዘለዉ ብፍላይ ኣብ ባንክ ዝሰርሑ ክኢላታት ፋይናንስ እቲ ኣብ ዑደት ዘሎ ገንዘብ ከኣቱን ክወፅን ዘሎ ኩነታት ብፍላይ ኣብ ናይ ሓፃውን ሰልድን ዕቱብ ጥንቃቐ የድሊ ምሕጻብ ድማ ዝያዳ ቦታ ክውሃቦ ይግባእ ለዓት ማዕጾ በተደጋጋሚ ዝትንክፉ ናይ ሓባር መሳርሒታት ዝጥቀሙ መመርኮሲ ኣስካላታት በተደጋጋሚ ዝሕዙ ናይ ሓባር ዓይኒ ምድሪ ቴሌፎንን ካልእን ዝጥቀሙ እቲ ንብረት ብጽሬት ክትሓዝ ተጠቐምቱውን ኣእዳዎም ብጽሬት ክሕዙ ዝሕተትሉ ምኽንያት ነቲ ቫይረስ ሓንሳብን ሓዋርን ንምድምሳስ እዩ ዝኸበርኩም ሰማዕትና ነዘን 5 ኣገደስቲ ነጥብታት ኣቕሪብና ክንፈላለ ቀዳማይ ብዛዕባ ኮሮና ቫይረስ ብዝምልከት ንዝወሃብ ሓበሬታ ብዝግባእ ተኸታተል ተረዳእ ተግብር ተሓባበር ካልኣይ ሰሙያ ጥዕና ኣብ ሃገርና ከጋጥም ዝኽእል እንተታት ኮሮና ቫይረስ ኣብ ምክልኻል ኣብ ዝወስድዎ ኩሉ መዳያዊ ስጉምቲ ኣብ ጎኖም ተሰለፍ ጥርጣረ ንዕቀት ኣወግድ ኣነነት ኣጥፍእ ሳልሳይ ሕማም ከም ረስኒ ድሩቕ ሰዓል ሕፅረት እስትንፋስ ድኻም ምህንጣስ ንዝስማዓካ ናብ ዝምልከቶ ጥራይ ኪድ ራብዓይ ንስኻ ነዘን ስዒበን ዝዝርዘራ ነጥብታት ብምትግባር ኮሮና ናባኻ ንኸይቀርብ ዕርዲ ስራሕ ኢድካ ተሓፀብ ብሳሙና ንዒስራ ካልኢት ሳሙና ምስ ዘይህሉ ብኣልኮል ድረዞ እንተ ሓሚምካ ካብ ገዛ ኣይትውፃእ ኣፍንጫኻ ኣፍካን ይዕንትኻን ኣይትተንክፎ መንበሪኻ ብዝግባእ ኣፅሪ እኹል ኣየር ብርሃን ፀሓይ ከም ዝኣትዎ ግበር ከም መብራህቲ ኮመዲኖ ሞባይል ላፕቶፕ ናይ ገዛ ቴሌፎን ናይ ክሽነ ኣቑሑት ዓይኒ ምድሪ ዝኣመሰሉ ዝበለፀ ጥንቃቐ ከም ዝሓቱኻ ፍለጥን ዘክርን ምስ ስድራኻ ጎረባብትኻ መሳርሕትኻ ብዛዕባ እቲ ሕማም ብቑልዑ ተዛረብ ሓምሻይ ርሕቀትካ ውሕስ እሞ ዝኸበርኩም ተኸታተልቲ መደባትና ብዛዕባ ነፍስና ስድራና ከባቢና ሃገርና ቀዳሞት ተሓተቲ ንሕና ባዕላትና ምዃንና ኣይንረስዕ ካብ ሓሚምካ ሕክምና
تخلخل كاتعنا نبلنا نسنبت سلام